نبات ميديا نبات ميديا نبات ميديا نبات ميديا نبات ميديا سلامة تخاتلتي نبات ميديا كما يكنيهم كما يالهم أبا زلهم سلامة تعنا نعفهم يخون نبنا نلمون كم تلمود سفلالية حصة الزلوم مدبات كلنا شير لايك سبسكرايب نقبرنا نزي يوتيوب channel أبا معباي كل زكاة لنا نقبر دقيبنا دقاقيبنا نسوع بقطعنا نابتلومي عدالين يزلنا مدب مسلنا بلدما كمزي أب كارتا نريا زلنا أب كبابي شرارو زي كباب نايباد بنز شرارو نزلو تري ود اللغة بوتاتات سبالبو نفرتي سرعة بلتقنا كدب دبا كم زحادرا تفليت الله إذا حبريتا زدما أب كبابي نبزركو سبات دويلنا ون الرقاقيسنايو برقستما تفتيميو نعز ملكت كالي توسعي حبريتا ون كلو ناي حبيرنا نكتات الله زحزن زينا نابلومي زوجح أبشرارو دروني كم زدبدبتي تحبريتا وتصلو كابشرارو وصيلكا جمهالو تبهال كبابي كابريترار ما 6 كيلومتر اتويلكا تركب كبابي بدرون بلصقنا اندات دبدبه خن زحدري تحبريتا وصيزلو ازي بوتا حزبتاتي اريتران تግራይን ሰላማዊ ርክቡ ወይ ከዓ ጽምዶ ጽምብላ ተብዝሓለፈ ዘካይደሉ ዝነበረ እንትኸውን ኣብዚ ቦታ እዚ ድማ ሎማዓንቲ ተደጋጋሚ እንዳደብደበት ከም ዝሓደረት እዩ ተሓበሬታ ወፂ ዘሎ እዚ ጥቃዓት እዚ ዝሞተ ክሳዕ ሕዚ ዝወፀ ዝርዝር የለን ብወገን መንግስቲ እውን ብዛዕባ ዝኹነታት እዚ ዝወፀ ዝኾነ ይኹን ሓበሬታ የለን እንተኾነ ግን ሎም ለይቲ ኣብዚ ከባቢ እዚ ድሮን ናይ ብልጽግና ከም ዝደብደበት ሓበሬታ ወፂ ኣሎ ጉንበት ዘውግሕ ፍርቅ ለይቲ أب دوب تجرين إيرتران كاب دوب إيرترا 6 كيلومتر راح رحقة بتركب قشة جمهالو كباب شرارو بدرون سرعة بالتجنا استفسمة نايد بدا متقعد تخيل له تفسمة صعبو ذلو خناتات كاب تبوتها استرخبو نبرتي بسلك رخبنا محاولتها كم زم ملاخته أبتغابي حيال سنتها وكم استسمع عبينا يحوق أصله هالتان كاب رحوق إيرا كم زنبرن متقعد استفسمة له كباب شرارو بحفشها جمهالو دما أبزي قرب أوان هزبي مس هزبي استفلالي نايت أمدو سرحتي بدومق منفس أتانا جيدو زنبرا زوايو ناب كالا حبريتا مسن نسجر دما تخاتلتي نبات ميديا حجون أب إثيوبيا أب العلي أمنتي كريستنا أب حد بيت كريستيان هلكيت أقات إملو بزحد دما تقاتيلو مالو اتبوتا زقالا زبهال بوتا ناي إثيوبيا يو نعوز ملكت حصر زبالة بفيديو زتسني حبريتا ونالنا السعبي مثل أب زحلف وانات أب أرسي زبهال بوتا ناي إثيوبيا بزحات أمنت كريستنا كم استقتلون كون بيت كريستيان كم زتقاتلن رينان تعزيمنا نيرنا حجون بتوسعي أبزي يزقالا زبهال بوتا ناي إثيوبيا بخمس تريوم زلهم أبوتات يقتلوا لو بزح ريساد ما كوت تريون تعزونا لهم سلازي أزي ذلو سرعات كاب أديس أبا حليفو زخنا يكون مريتنا إثيوبيا كم حدرن ككلاخلن زيك المغانو كومو دما نتهزبي أب حنفشفش منبارن كومون نحدحدنا تقاتاتله نسو جزاء خينو كغصلن ويدما كنبرن زدل سرعات مغانو كابزي فيديوهات زي ويدما كابزوت زل حبريتات كم ردا نقل مسزي بزتحاس حدا إثيوبياوي أكتيفيست أب زحلف أوانات سرعات بالتقنا ناب سلطان أب زمصل أوانات حدا متنققتا هيبام نيرم ازي كستات ازي كقاطم مخانو حزب تنقق كم دلو نت سرعات كستوعل له خم زلو ون حبريتا هيبام نيرم ناو خبلوكمي علامو بيت كريستيانوچن ማውደም ነው ازي سرعات ود بشاشا ابي زبحال كند علامه ويدما اب سلطان زمصلو او خينو كسرحو زقد ነገር አሎ እንተዳ ኮይኑ ቀንዲ ነቲ ናይ እምነት ክርስትና ቤተ ክርስቲያናት ምዕናዊ ሰባት መቕታልዩ ኣቦታት ኣብ ፍቆዶ ደብርታት ብምኻድ ፍቆዶ ቤተ ክርስቲያናት ብምኻድ መቕታልዩ እዚ ክገብር ዝኽእል ካልእ ክጽበይዎ የብልኩምን ኢሉውን ናቱ ትንተና ወይ ሓበሬታ ሂቡ ነይሩ አብይ ዓላማው
ቤተ ክርስቲያኖችን ማውደም ነው። የኢትዮጵያ ኦርቶዶክስ ተዋሕዶ ቤተ ክርስቲያኖችን ከምድር ገጽ ማጥፋት ነው። አንተን ለመግደል የሚመጣብህን ቀድመህ መምታት ነው። ንገረው። እሳት ቢያንቀላፋ ገለባ ጎባኘው፣ የአንበሳን መደብ ቀበሮ ተመኘው። ስንት ሺህ ዓመት በዚህ ምድር ላይ ለመኖር አስበው እንደዚህ እንደሚቀባጥሩ كم زمان سمعت صنحنا اتقندي علامة ناي أبيت ود بشاشة نتي كريستنا زبها الهيمانوت نمتفان كومون اتي أمنت كريستنا زقلقلولو أبيات بيت كريستيانات معناوني نعود ما حجي بقبري ويدما أبايتا يتقور الله إتبياوين أبز ساعات زي زنو حلو يمثل الله بزحات دما ناتهم تعاومتات يسمع الله سرعات بنتقلنا أبز ساعات زي نتا أديس آبات بحال زلا كتمان تزي كوينو كالي كفالاتنا إثيوبيا كللاتنا إثيوبيا حزبنا إثيوبيا كمرحن كم حدرن كم زي كل بقعات كم زي بلو حيل كم زي بلو يتنتنون يزارونا لو نعزم الكت حبريتا كولو النايب حبيرنا نكتات الله ساكلت توارد وردت تكنانبو الزو بشاشا لا يهونو ታሪካዊ ጠላቶቻችን ብሎ ተናገረ። እንግዲህ ያ ምርጫ የአብይ አገዛዝ የአዲስ አበባ አገዛዝ ብቻ መሆኑን ያረጋገጠ አብይ ነው ያረጋገጠ። ይሄን እኛማ ቆየን አይደል? ይሄንን ካየነው እኮ ቆየን። አብይ ራሱ ለካ እኔ የአዲስ አበባ መንግስት ብቻ ነኝ እንደ ብሎ ደንግጧል። አሁን ስለዚህ አሁን ምንድነው ያው ትግራይ ክልል ደግሞ ሲጀመርም አልተካሄደም፣ አማራ ክልል አልተካሄደም፣ ኦሮሚያ ክልል አልተካሄደም። አብዛኛው የኢትዮጵያ ክልል ደግሞ እየቃሙ ነው የሞሉት አይደል? በየቦታ እንትኑን እኮ ሰው ራሱ ኮሮጆ ውስጥ መክተት ሁሉ አቅቶት እንደዚህ እያሉ ተመልሶ ይከታሉ። ለሊቱም ብሎ ይሄንን ሲሰሩ ነው የሚያድሩት። ደክሟቸው ማለት ነው። ደክሟቸው እና ወገባቸው አሞት ነው እንደዚህ በቃ። እና ሙሉ ኢትዮጵያ ውስጥ ምርጫ የሚባል ነገር አልተካሄደም። በኦሮሚያና በአማራ ክልል ጦርነት ነበር። ትግራይ አልተካሄደም። ሌላ ቦታም መረጃዎች ወጡ። ስለዚህ አጠቃላይ የኢትዮጵያ ህዝብም ሙሉ በሙሉ አልመረጥንም ብሎ በጭንቅላታቸው አምኗል። ስለዚህ መሬት ላይ ምርጫ የለም፣ በህዝብ ጭንቅላት ውስጥ ምርጫ የለም። ስለዚህ አብይ ያሰበው ቅቡልነት የሚባለው ድራማ ዚሮ እንደሆነ አውቋል። አብይ ተናዶ እኔ በቃ የአዲስ አበባ መንግስት ብቻ ነኝ ብሎ ያው ከዚህ በኋላ ያልተመረጠ መንግስት ስለሚባል ያልተመረጠ መንግስት ህገወጥ መንግስት ነው፣ ኢሊጂቲሜት መንግስት ነው። አሁን ከዚህ በኋላ አብይ አልተመረጠም። ሰዓት ኢትዮጵያን አክቲቪስት አብዝ ዋንዚ ዝዛረብሉ ዘለው ኣብ ኢትዮጵያ ምርጫ ኣይተኻየደን፣ ኣብ ክልል ኣምሓራ ትግራይ ከምኡውን ኦሮሞ ምርጫ ዝበሃል ኣይነበረን። ኣብ አዲስ አበባን ገለ ክፋላት ናይ ኢትዮጵያን ሱማዊ ዝኾነ ምርጫ ተኻይዱ ነይሩ። ኣብቲ ዝተኻየደ ምርጫውን እንተኾነ ፖሊስ ከምኡውን ሰራዊት ከም ዝመረፁ ኣብ ዝተፈላለየ ማሕበራዊ ሚድያ ክንሪኦን ክንከታተሉን ፀኒሕና ኢና። በዚ ምክንያት እዚ ድማ ዋላ ሕጂ እውን ተመሪፀ እንተበለ እቲ ስርዓት እዚ ኣብ ኢትዮጵያ ሕጋዊ ባይታ ከም ዘይብሉ እዮም ዝዛረቡ ዘለው። እቶም ፖሊስን ሰራዊትን ንዕኡ ዝድግፉ ናቱ ተለኣኽቲ ምዃኖም መረጋገፂ ክኾነና ድማ ክልተ መርትዖታት ክነቕርብ ኢና። መጀመርያ እዚኦም ንሪኦም ዘለና ናይ ፌደራል ፖሊስ ዝበሃሉ ኣባላት እዮም። ወተሃደራዊ ዩኒፎርም ተኸዲኖም ሪጋ ተሰሪዖም ንኣብየት ወዲ በሻሻ ንሱ ከመሓድረና ኣለዎ ብምባል ምርጫ ከም ዘካየዱ ሓደ ትዕዘብቲ እዩ። ካብኡ ብተወሳኺ እውን እቶም ናይ ሰራዊት ምክልኻል ዝበሃሉ እውን ናቱ ተለኣኽቲ ወይ ድማ ናቱ ዕሱባት ምዃኖም ባዕሎም እውን ኣብ ማሕበራዊ ሚድያ ወፂኦም ሓበሬታ ሂቦም ነይሮም። ንዑ ዝምልከት ቪድዮ እውን ክህልወናይ ሓቢርና ንከታተሎ።
አዲስ ዜና ወይስ አዲስ መረጃ? የዛሬ ቀን 24 ወር 9 ግንቦት 2018 ጠቅላይ ሚኒስትር ዶክተር አብይ አህመድ የዛሬ ቀን የሱ ምርጫ እንደሆነ ይታወቃል። ይሄም ሆኖ እንደ አማራ ክልል በየአቅጣጫ የተለያየ ቦታ ፋኖ የተባሉት አብይ አህመድ እንዳይመረጥ ተብሎ በየአቅጣጫ ተኩስ ሁላ ተከፍቶ የነበሩ ተኩስ መከፈቱ ግን አብይ አህመድን በሞራል እንደሚመረጡ ተደርጎ ነው እንጂ እንዳይመረጥ አልተደረገም። ስለዚህ ተኩሱ ለአብይ አህመድ ሞራል ሆኗል፣ ለመከላከያ ሰራዊት ሞራል ሆኗል። በተኩስ ታጅቦ ተመርጦ ሲኦሱን አርፏል። ምርጫንም አልፏል። ጠቅላይ ሚኒስትር ዶክተር አብይ አህመድ ዛሬም ነገም ይቀጥላል። ኢትዮጵያን ይቆጣጠራል። ስለዚህ ምርጫ የጠቅላይ ሚኒስትር ዶክተር አብይና ስንዴ ነው። አልፏል። ኣብ ኢትዮጵያ ምርጫ ተኻይዱ እንተዳኢልና እቲ ዝመረፀ መን እውን እንድሕር ዳኣ ተዓዚብና እዚኦም ንሪኦም ዘለና ናይ ሰራዊት ምክልኻል ዝበሃሉ ከምኡውን ፌደራል ፖሊስ ዝበሃል እዮም። እናቱ ልኡኻት እናቱ ዕሱባት ምዃኖም ከዓ ብወግዒ ኣብ ዝተፈላለየ ማሕበራዊ ሚድያታት ከምዚ ንሪኦ ዘለና ደገፎም ከስምዑ ተዓዚብናን ርኢናን ኢና። ስለዚ እዚ እቲ ናይ ኢትዮጵያ ምርጫ ዝበሃል ህዝቢ ኢትዮጵያ ዝኾነ ይኹን ምርጫ ኣየካየደን ንዓይ ይኹንኒ ዝብሎ ፓርቲ ይኹን ውልቀ ሰብ ድማ ወይ ድማ ፖለቲከኛ ኣይመረፀን። እዚ እቲ ሓቂ እዞም ቀዲሞም ክትንትንዎ ዝፀንሑ ኢትዮጵያውያን ፖለቲከኛታት ወይ ድማ ኣክቲቪስት ድማ ናይ ብሓቂ ሓቆም ምዃኑ ምዚ ዘቕረብናዮ ሓበሬታታት ኣሳኒኻ ክትርድኦ ትኽእል ኢኻ። ነዛ ሰብ እዚኣ ኣብዚ ማሕበራዊ ሚድያ ዘይፈልጥ የብልናን እዛ ትሪእዋ ዘለኹም ምስጋና እያ ትበሃል። ኣብ ሽንግርዋ ቀሪባ ቅድሚ 11 ዓመት ዘቕረበቶ መደብ ኣዝዩ ኣዘናጋዕን መስሓቕን ነይሩ። ብዙሓት ሰባት ድማ እዚኣ ናይ ኣእምሮ ፀገም ዘለዋ እያ እምበር ከምዚ ኢላ ክትዛረባ ኣይትኽእልን እያ ብምባል ክሳብ ሕጂ ብዙሕ ትንተናታት ክህብሉ ዝፀኒሑ ሕጂ ግን መዕለቢ ረኺቡሎ። መጀመርያ ምስጋና መን እያ ሓቢርና ንከታተላ እሞ በዛ ቪድዮ እዚኣ ኸ ንዘናጋዕ። أنا زغبركو بعدين نفسي فلتا نقدر الدليل أبي نقدر الدليل كمل يمركم دور أو مالتنا نعهم ست دم زين زغبر سكون دم زين مش نقولكم فردوتي بنبا ما يترين نعيم تبو تأمان تقدر في تسمعنا حراي كأطرنا بدرفي تقدر في بالغ هاي تنقر ندخل ما سمعون ديكم تايم موازن كلام انت تقدر في الجمر ترسنا تقدر في نقرنا نسقبها خاب درفيك تبلوا يدخلوا ما سب بدحي وراك مسقبه يدخلوا كوين عليه ولا ارستايت فلتان فلت ابا هاي تقمي لنا عجبني اسالاني عجبني اوكي هاي من تقدر فيك سنايت بال سنايتنا انت ما فيت الا شو ما بقى وريخي حنت درك ختصنع خلخي شي ما شو ما بقى انت فلتي انا ريخي كنت فلتي فلت له ابتا فيديو الرايبه لي اوكي جمل اي تحبا عليك تقامل الصوت تنقز علي برتقال لما جيت قلت داي لقنا حياه لما حكنا غادي نقرز ذا تحبا عليك تقامل الصوت تنقز علي شو عيوت جمرت علال طعم وراه طعم وراه غير خاطب ميرو اندي ካብዚ ተበጊሱ ብዙሕ ሰብ ንምስጋና ናይ ኣእምሮ ፀገም ዘለዋ ሰብ ምዃና ኣብ ኣእምርኡ ቀሪፅዎ ፀኒዑ ሕጂ ግን ኢንተርቪው ገይራላ። ቅድሚ ናብቲ ኢንተርቪው ምኻድና ግን ቀፂልና እውን ሕፅር ዝበለ ተወሳኺ መስሓቕ ኣለዋ እሞ ሓቢርና ንረኣዩ። ኣነ ደስ ኣይበለኒ ማን خد ما شعصا هذا استيبكن يلكن شعص قبل كوداك انت مودسي انا حاسه انا خان قستاي مش مجمره بقص يجمر شعنا انا خاطر الى كفايه كما تذكرني انا تدي بعد عجبني بقانع هاي عجبني بقانع
هاي عجبني بانع هاي ما قطع عجبك زغانا حجي انا فتيه له دمصي اي واحد تصبو دمصي ولكتي تطاويه هلا هون تصبو حقيسن لنا في ابو ساني هنات كيف تدانا قرا بجا غيلك هو ابو ساني انت وين خدنا قرا دمصي كنت عمغان انا فلت كل سبسي بقرا رخي تبلعي بنت لا تبلع خلاي مدرك اللي فاري على فتنين انا يقطع على أب زحلف وانات ون برناباس حدا فيديو سريح نيرو مسكانا أبي كنت هلوي بحكي بهوات انتحرار لخو خانكس فيديو انت تسرحي دهاي انت تقبري صبو نيرو بمبال حصر زبادت فيديو أب محبراو ميديا شاري نيرو حجقن ساعتن قزيون آخيلو مثلني إذا مسكانا شنقروا دهاي كير الله نعوز ملكة حصر زبادت فيديو وانا لنا أنا بأخب لكم ايه شو مع الدكتور أخلا أقاطعمني أنا أين بركون أبجزها وطيني أنا مسمح زاي كاو مستملسكو جزاجن زربا بتاع تقابلي لتصنيحو بتليفون دويلو نجازا دويو غربا بتقول انتي ترى بقى عملها انتي قاطع ماما بابا دويلو معلش لا كله تبعات كل تبيلو كم عينة قبل ملص رك كمتصنع يتصبحون كم عينة رياكشن كمتصنع يتصبحون أنا صحيح جي مش مع زاخي أبدقة شحن ستني أنا أوكي شو جزء مستملسكي أمن قد شاوي بالنيرو ولا أمن قد كمان زي مش مع أنا حج معرفهم كم قبل ملص ركب أبرسي عينه برا كم تخالق يا دحان يا فاينل كخيرة مثلك أي مثلا يا حاجة من قد خوهم مستجمرة قل أو قرب شوكو إلى نيرة أبغى زخاد قردا واج كوين يا أوكي تجي واج تجي بتصبو من قدي واج أو بحما من قدي واج ما جزا مالك ماما بابا فاميلي قال مغلطيو أنت حجي إيش قلتنا أنت بكلتيو أبوي حيل ديو بجمرها أي نقولكم من أنا كم تتوارى نقولكم كم دعتكم ولا حد سبعين نقولكم بعلي آتي دفلت أسبق ولا حد يلا حجي هندبت مستزر أيوة ومخهم حي تتصبيون كم مستقليلو تتصبي سب يلا سلا قرب فلتنا ما عليتي شو انتهيت مسترس قريموهم كون أيكلني قن انتهيت رقيبو انتهيت مسترس قالنا كل أسي حجي واج أبيهم قال لي انتهي رقيبك قال يا أو تصبوتي أزانا قيحيهم اللي بلافت كذا غير يرقب اوكي والله استعيد يا ولا حجي حجس حجر على طايرة من بقى حجي داسي الوم أي سمعكم الله غير أي هوبتا داسي الوم خو ብዙሓት ሰባት ጌጋ ስእሊ ዝነበረና ኣብቲ ሰዓትቲ ናይ ኣእምሮ ወይ ድማ ዝተፈላለዩ ፀገማት እንተዘይህልዋ ከምዚ ጌራ ኣብ ዝመደብ ዝቐሪባ ኣይምተዛረበትን ዝብል ኣተሓሳስባ እዩ ነይሩ ስለዚ ምስጋና ግብረ መልሲ ሂባላ ኣምላኽ ኣብ ዘለኽዮ ዕድመን ጥዕናን ይሃብኪ እቶም ጌጋ ስእሊ ዝነበረና ድማ ምስጋና እቲ ሙሉእ ኢንተርቪው ናታ ኣብ ዩቲዩብ ኣቲና ክንሪኦ በዛ ኣጋጣሚ እዚ ንዕድመኩም ንሎሚ ኣዳሊና ዝነበርና መደባት ነዚ ዝተኸታተልኩሞ ይመስል ነይሩ ኣብ ቀጻሊ ብካልእ ፍልይ ዝበለ መደብ ክሳብ ንራኸብ ኣብዘ ዘለኹሞ ሰላምን ጥዕናን ንዓኹም ይኹን نبات ميديا